إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الحدي حدي محمد صلى الله عليه وسلم وقال الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد بل عجبوا أن جاءهم منذرهم فقال الكافرون هذا شيء عجيب أإذا متنا وكنا ترابا ذلك رجع بعيد قد علمنا ما تنقص الأرض منهم وعندنا كتاب حفيظ بل كذبوا بالحق لما جاءهم في أمر مريج. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. इस्लामी भाइयों और दोस्तों, आज के इस खुतबे जुमा के अंदर मैं चंद बात बताना चाहता हूँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। इस्लामी भाइयों, क्या आप बतला सकते हैं कि अल्लाह के बाद दुनिया की वह कौन सी हस्ती है जिनके एहसानात हमारे ऊपर सबसे ज्यादा हैं? जी हाँ, वह हमारे वालिदैन हैं जिनके एहसानात हमारे ऊपर इस कदर है कि हम कभी भी इनके एहसानात का बदला नहीं चुका सकते। इसीलिए कुरान मजीद में बहुत सारे मकामात पर अल्लाह ताला ने अपनी इबादत के साथ वालिदैन के साथ हुस्न सलूक की ताकीद की है। 15वें पारे में सूरे बनी इसराइल के अंदर अल्लाह ताला इरशाद फरमाता है, वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। तुम्हारे रब ने ये फैसला कर दिया, ये रिपोर्ट लिख दिया कि सिर्फ इसी की इबादत करो और वालिदैन के साथ हुस्न सलूक करो। फिर अल्लाह ताला ने वालिदैन के हुकूक पर मजीद वज़ाहत करते हुए इरशाद फरमाया,
إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. اگر والدین میں سے کوئی ایک یا دونوں بڑھاپے کو پہنچ جائیں تو انہیں اف تک نہ کہو، ان سے نرمی سے بات کرو، ان کے لیے شفقت اور رحمت کی بات پھیلا دو، اور یہ دعا کرتے رہو، اے اللہ جس طرح انہوں نے بچپن میں مجھے پالا تو بھی ان پر رحم فرما، آمین. اسلامی بھائیوں، آج ہمارے معاشرے میں دیکھا جا رہا ہے ایسے نوجوان پیدا ہو چکے ہیں جو والدین کو گھر سے باہر کر دیتے ہیں اور کہتے ہیں تو نے میرے لیے کیا کیا؟ جب تم چھوٹے تھے ایک بستر پہ پیشاب کر دیتے تھے، تمہاری ماں تجھ کو دوسرے بستر پر سلا دیتی. جب تم اس پر بھی پیشاب کر دیتے تھے، تمہاری ماں اس پیشاب والی جگہ پر خود سو جاتی اور تجھ کو اپنے سینے سے لگا کر سلا لیتی، مگر تجھ کو پیشاب والی جگہ پر سونے نہ دیتی، اور ہم انہیں والدین کو گھر سے باہر نکال دیتے ہیں. اسلامی بھائیوں، پیارے نبی صلی اللہ علیہ وسلم کے پاس ایک شخص حاضر ہوا اور پوچھا، اے اللہ کے رسول، میرے اچھے سلوک کا سب سے زیادہ حقدار کون ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں تمہاری ماں. اس نے پھر پوچھا کون؟ آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں تمہاری ماں. اس نے پھر پوچھا کون؟ آپ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں تمہاری ماں. اس نے چوتھی مرتبہ پوچھا اس کے بعد کون؟ آپ صلی اللہ علیہ وسلم